قورئان ئەبێتە سێ بەشەوە، بەشێکیان هەواڵە، هەواڵمان پێ ئەدا دەربارەی پێغەمبەران، دەربارەی ئەو فیتنانەی کە ڕۆشتوون، ئەو دژایەتیانەی کە ئەهلی تەوحید و پێغەمبەران کراون، هەواڵمان پێ دەدا دەربارەی بەهەشت و جەهەنەم. بەهەرحاڵ یەک لەسەر سێی قورئان هەواڵە. وە یەک لەسەر سێی قورئان خەبەرە دەربارەی چی؟ مەخلوقات. ئەوی یەکەم کە باسم کرد مەخلوقات، ئەوەی دووەم الاخبار عن اللە باسی خوات بۆ ئەکا، وهو السمیع البصیر العلیم الحکیم السلام، ها ئەمە هەواڵە هەموویت پێ ئەدات دەربارەی مەعریفەتی خوا، ناو و سیفەت و ئەفعالی خوای تەعالا، والاخبار عن مخلوقات والاحکام، یەک لەسەر سێکەی تری بریتیە لە چی؟ ئەحکام، ئەوە حەڵاڵە، ئەوە حەرامە، ئەوە شیرکە، ئەوە ئەبێ، ئەوە نابێ. ئەگەر تەماشای سورەتی ئیخلاص بکەین ئایا باسی مەخلوقات ئەکات؟ نەخێر. باسی ئەحکامت بۆ ئەکات؟ نوێژ و ڕۆژ و عیبادەت و معامەلات و ئەو شتانە. ئەی کەوابوو باسی چییە؟ الاخبار عن اللە. ئەلەم ڕووەوە ئەلەم ڕووەوە سورەتی ئیخلاص بریتییە لە یەک لەسەر سێی قورئان، چونکە قورئان هەموو سێ شت باس دەکات، یان هەواڵ دەربارەی خوا، یان هەواڵ دەربارەی مەخلوقاتی خوا، یان ئەحکامی خوا سبحانە وتعالی.